سلام كما يتعلو كبرات تخطاتلتي فنوير سيفي نلو محمد 28 ميازيا فرق معلتن فرانس دالو زيناو مسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم ساوم تصنح ميكال حرقو فرماقن بكنت وتاتو فيلم لعلو هاي لو خير تاب روسيا نايس رحمة صحي في الصمالو مدبر فلسينو زوبا سجنيتي مدبات مقراو نمعواز مسكنا ورقتو تقبر على اب زوبا ماكل اب تمهارو زغنعا سمروتات حقي تخايدو اب زيناتات وصاي اب كينات يوكرين زغبر متتتاو ترير وتادراو ملسه غبر كم زوابو بريزيدنت بوتين اطنقيقوم وانا صحافي حبرات هاغرات كينات يوكرين مفتاح دبلوماسياوي اماراتيتات قدامنت كوهابو صويعو منجس نيجيريا مبادلتين محتاط زكايد جويا برغيس نمفتاح ترير حقي اوج زرزر زينا بمينستر قديات وصايات عثمان صالحنا مخاري بريزيدنت اتو يمان غبر ابن زغمه لعلواي لو خيرتا مينستر قديات وصاي فدريشن روسيا سيرجي لافروف بزغبرو العدمه مسرت اب روسيا ناي كلته معالتات ناي سراح مبصح يفصمالو تمالا بسغبر ركب مينستر قديات وصاي فدريشن روسيا سيرجي لافروف لعلواي لو خيرتا بزعبا مبقول كينات يوكرين علما روسيان هلو كونتاتن مبري يبو ابتي ركب زسعبه حبراوي غازيطاو مغلصن لعلواي لو خيرتا متكلاو مرغصي ايرترا بمرغاص روسيان يوكرينن اب مونغن زولو ግጭት بكرتاو لزب فتح كناديالو صويعو كلتيون وغنات بتوساقي اب هلو كنتا زوا قرن افريقان اغور افريقان بحفشا حسابنا حساب تلوايطوم لكلتاو زمدنا بزملكت دما ايرتران روسيان بوليتيكاوي دبلوماسياوي نግዳዊ وفراوي تمرتاون بهلاون زمدنن نممعبال ጩቦ سጉምታት كوسدا تردادين نابي كالزينام سنسجر سنسلتاوي فارماسيتات ايرترا مدحانيت برتع واغان مقرابن اغلغلوتون مسفحن يسرح كمزلو غليصوم وكيليرينا دانيل وردو بملكع صبصام زدالو زيناو تحستو ليديا تخل مريم كتقربا سنسلتاوي فارماسيتات ايرترا مدحانيت برتع واغان بحبرتسب نمبصحن اغلغلوتو نمسفحن يسرح كمزلو اكايد سرح تتكال اتو تسفا سلاسي غدل غليصوم مس ايرينا بزكايدو قال محتت اتو تسفا سلاسي علامات تكالوم قصالنت قرب مدحانيت مرغغات وحسون ادمعن مدحانيت برتع واغا مقراب كمون قنو حبريتا بزعبا مدحانيتن اطقاقمون مهاب كم زتقالل بمتقاس نزن متغبار زاغيت اب ملأ هاجر 13 فارماسيتات مالت ابسمرا كرن اغوردت بارونتو تسني مندفرا عد قيحن باطعن تخفيتن اغلغلوت يهبا كم زلوا ابريهم 13 فارماسيتات الله تشدشته ابسمرا افارماسي قصر حدا تراي تتكبر شوعت معلتي ابسمون ملو ليتي كفوت في فارماسي قصر حدا 13 ساعات اغلغلوت ليتي زي نحنا اطرينا فارماسي قصر حدا ترات ولا بغزي بعلات كفوتي سلازي ابو ترديت ترايوم مدهانيت بزدليو بقليل فارماسي قصر حدا مسيوم ليتي كوستغليوم تناب زباتات زركبا ابكرن الله نانتي او غاش بركا سلستلوانا اوردت بارنتو تسني اب سمينو اي بحري امصواع اب زوا دوبكا امن دفران عدقيهن الوانا اب كلتشحن اسران حدن زنبرن نطفتات مسنا كلتشحن اسران بمنتصار ابزها بحبريتا اتو تسفا سلاسي ادغي ب 27 مئتاويت مشطا دما ب 23 مئتاويت وسخ كم زرعيه بمتقاس اب كلتشحن اسران لعلي 420 شح زنبره قطر تغلغلتي اب كلتشحن اسران حدن ب 16 مئتاويت عابيو ناب اسات فرق مليون كب كم زبله افليطوم اتو تسفا سلاسي اسعبو مستكال فارميكور بمتحببار نزوهاب اغلغلوت ب 20 مئتاويت كب مبالن اكالوت كتماتات اغلغلوت مسفحن كاب قندي ناي زعمت الزمدباتهم كم زخونه انطيروم مس فارميكور لترانا قرب موسى قال اغلغلوت ب 10% نوسخ ادغي ب 10% نوسخ زي مس ادغي قطا مس فارميكور تاساسري مشطاوم كومو ب 10% موسى قال ون وقصرنا
ጽፉፍ ምን ተኮነና ስራ ምቁጻር አጻሊ ሱፐርቪዥን ገብሪና ካለ ከተማታቱን ፋርማሲን ከፍት መደብ አለና ንምምዕባል ዓቕሚ ሰብ ዝምልከት ድማ ኣብ ዝሓለፈ ዓመታት 11 ኣባላት ካብ ተሓጋገዝቲ ናብ ቴክኒሻን ፋርማሲ ክሰጋገሩን ከለው ሓደ ኣባል ድማ ናብ ደረጃ ማስተርስ ከም ዝበለ ገሊጹ ኣብ መወዳእታ ኣቶ ተስፋ ስላሴ ዝበዝሑ መድሃኒታት ብዘይናይ ሓኪም ትእዛዝ ከም ዘይወሃቡ ናይ ረስኒ ቃንዛ ORSን መከራኸሊ ጥንስን ዝኣመሰሉ ግን ብዘይ ትእዛዝ ከም ዝወሃቡ ብምጥቃስ ተገልጋሊ ነዚ ብግቡእ ክግንዘብ ኣተሓሳሲቦም ከም ናይ ርእሲ ናይ ተምላስ ቪታሚን ጠለቦ ክሰድካሊ ኣብቲ ብናይ ሓኪም መእዘዚ ክሰደሎ ግን ጸቕጥ ገብርልነቶም ሕማት ዝወሃብንሎ ዝወሃብንሎ ስለዚ እና ኣኽንቦ ማይ ንኽእልና ስለዚ ኣብ ሓደ መረረ ይፍጠር ስለዚ ከምዚልና ክነረድኦም ከለና ስክርዱና ላው ተገልገልቲ ብወገኖም ኣብ ሰንሰለታውያን ፋርማሲታት ብርትዕ ዋጋ ዝተኣዘዘልካ መድሃኒት ከም ዝርከብ ብምጥቃስ ኣገዳስነትን ተራእዩ ኣብ መላእ ሃገር ዝሰፍሓሉ መዳይ ክናደ ተላብዮም ኣገልግሎቱ ኸኣስ ከ24 ሰዓት ምዃኑ ኸኣ ብልጫ ኣለዎ ይሕጉሰካ ማለት እዩ እስቲ ብዙሕ ሰብ ዘሎ ኩሉ ሰብ ተጠቃሚ ኣገልግሎት ናብዚኣ እዩ ዝመጽእ ሕጂ ኣብ ካልእ ኣብ ነፍሲ ወከፍ ገዛውትሲ كله اللي هو يبلعنا كمريته مدبر فلسينو زوا سجنيتي مدبات مقراب نمعواز مسكنا بركتو تقبرالا وكيلي رينا زراي برهانة زدالو زيناو تصبصاب شام دولة مدبر فلسينو زوا سجنيتي مدبات مقراب نمعوات بتقبر الزلا زمسكنا بركتو عبور حسنة بمخنيات معالت سماعتات زتكل لعلي 45 شح فلستات الداليام أبيت صحفة منيستر حرشاتن الزبا كإلى مقربن عقاب إنسا زقدامن آتو روبيل تسفاي أبزهابو حبريتام اتتدالي زلو فلستات أب 10 شمونتا من محدارات كابي أب كتما سجنيتي ناي إمنت بوتاتاتن كأسري ولكا قربتن كتكال مدب كم زلو آفليتوم التدالي زلو فلستات وحس حالوان قرب ماين نخركب مسم محدار بمردا يسرح له خمزلو تقيس دما دروب تبقسو سرحنيات منقستن حزبن قدا قدي يدالو خمزلو آرديوم إذا خمزيلن كله أبنو زوا سجنيتي ببعدو زت حزة أستات 3 هكتار حرم حزاتو كوانتلو بسنكي زي صنع حلوان شللتنت عدتاتن مبزحتو كم تزدل 5 سنة زحبرة آتو روبيل أب كبابيتات أخرور عد حديدن معرباو كتما سجنيتن زركبجن بزقبرو الحلوان كنكنن صبغلوتي أريو خمزلو قليسم مدبر فلسينو زوا سجنيتي طلب قربتن مملا عمتاوي استات 250 شح فلستات الداليا كم التعدل يفلات أبي زوبا ماكلت مال 27 ميازيا بتمهارو زغن عصوم مراتات حق تخايدوم عززت قدامين 40 مدبرات بوليس أبيات تمرتي كلاي درجة باركا ما كلاي درجة مبات أغراكم ون مباتان ما كلاي درجة بيت تمرتي موديل أبزهابو مجلسي بلوز كبرتا زونن تمهارين مخزقا سدرابيتاتنا ويتتمرتن بودت كسرحة أزغاغيروم نساتهم أب موداتا تمهارو كاب قبناتنا ورتاتن ريحيهم أو حست السلام كبابيهم كخونو أب علاماتات يوريتا أب عمامات بوليس دما أبركتوهم كعزوزو تلابيهم رئيسهم ممهاران نايتن استدقصا ويتتمرت بجيديهم ناقداسن تياستمهرو أب ممزان تمهارو بمتقاس توريوتات قبلنا بزخصتو اللوانا بكند زخون بسرعة كايدن كالاندر كوتصولونا تحساسيبهم تمهارو أبزهابو ريتو سلام الرقاتن كبابيون موحس متحباروم كم زعزوزو قالاتيوم زي خبركم تعزت السعب أقراو زيانتاتين مكتاركم كتقول دقيمة بغبر عدم RTV مرجعهم غيركم تكتاتون مهلاكم زينانا نمسكن كبرات عزبت زيناتاتنا أوصلي زينا وطاي هاجرات معراب باب كونات يوكرين زغبرو زغن عينت متتوتاو روسيا ترير وتادراو ملس قبري كم تهبلو بريزيدنت فلاديمير بوتين أتنكيهم بريزيدنت بوتين نزز قلتسه سراوت روسيا 27 ميازيا بزكايرو متقعت ميسايل أبدوباوي يوكرين تخزينو نزنبرة هاجرات معراب نيوكرين زمطو غزيف وتادراو دقف كم زعنو أب زتقال حليهم أب كينات يوكرين زقبر وتهدراوي متتوتاو نهاجرو استراتيجيكاوي سقات كم زغنن ملسا قبري كتبلو ملو عغمي كم زلوان سحبرة بريزيدنت بوتين نجاهرا زي كونه اتن هاجرات كابز تقباراتن انتزي تحيبن بقبري كتريو مخانا نتيروم روسيا بزحالف السومون عود فتنة سارمات زتسمي آغور سقر بالاسيكاو ميسايل دحر مكيادا
ነዚ ብውሕዱ 10 ኒክለሳዊ ኣጽዋር ክዋደደሉ ዝኽእል ዝተራቐቐ ኣጽዋር ኣብ ቀረባ መጻኢ ኣብ መሳርዕ ምክልኻላ ከም እትጽንብሮ ምሕባራ ይዝከር። ፕሬዚደንት ፑቲን እቲ ኣህጉር ሰገር ባላስቲካዊ ሚሳይል ዛጊድ ማዕቢሉ ብዘሎ ጸረ ሚሳይል ክብዳ ከም ዘይከኣል ብምንጻር ነተጻባእቲ ሃገራት ቀጥታዊ መልእኽቲ ከም ዘለዎ እዩ ኣፍሊጡ ነይሩ። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ በጎኑ ምስ ማዕከናት ዜና ሃገሩ ኣብ ዘካየዶ ቃለ መሕትት ሃገራት ምዕራብ ንዩክሬን ዝገብሮ ዘለዋ ገዚፍ ወተሃደራዊ ደገፍ ንኒውክለሳዊ ውግእ ዝደፋፍእ ምዃኑ ምጥንቃቑ ኣይርስዕን። እንተኾነ ግን ሃገራት ምዕራብ ነዚ ብሩስያ ዝቐርብ ዘሎ መጠንቀቕታ ግዲ ከይሃባ ተወሳኺ ወተሃደራዊ ደገፍ ንዩክሬን ንምቕራብ ሰፊሕ ዲፕሎማስያዊ ወፍሪ የካይዳ ከም ዘለዋ እዩ ዝሕበር። ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረሽ ኩናት ዩክሬን ብዲፕሎማስያዊ ዘተ ምፍታሕ ዘሎ ኣማራጺታት ቀዳምነት ክወሃቦ ጸዊዑ። አንቶኒዮ ጉተረሽ ነዚ ጻውዒት ዘቕረበ ብ26-27 ሚያዝያ ኣብ ከተማ ሞስኮ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሰርጌይ ላቭሮቭን ኣብ ዘካየዶ ርክብ እዩ። ኣብቲ ርክብ ድሕነት ሰላማውያን ሰባት ክወሓስን ቀረብ ሰብኣዊ ረድኤት ክረጋገጽን አንቶኒዮ ጉተረሽ ንዘቕረቦ እማመ ፕሬዚደንት ፑቲን ብመትከል ከም ተቐበሎ ማዕከናት ዜና ቃሊሕን። ፕሬዚደንት ፑቲን ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ድሕነት ኣብ ናይ ኩናት ቦታታት ዝርከቡ ሰላማውያን ሰባት ንምርጋጽ ነጻ ኮሪደራት ከም ዝኸፈተት እንተኾነ ግና ሰራዊት ዩክሬን ንበርጌስ ከም ከውሊ ይጥቀመሎም በምህላው ናብ ውሑስ ቦታ ከይጉዕዙ ዓጊትዎም ከም ዘሎ ይገሊጹ። ሚኒስትር ጉተረሽ ድሕሪ እዚ ናይ ሩስያ ዕደቱ ናብ ዩክሬን ከም ዘምርሐን ምስ ፕሬዚደንት ቮሎዲሚር ዜሌንስኪ ካልኦትን ላዕሎ ሰብ መዝእ ሃገርን ተመሳሳሊ ርክብ ከም ዘካየደን ይግለጽ እኳ እንተሎ ድሮ መንግስቲ ዩክሬን ነቲ ዕደት ዘለዎ ተቃውሞ ይገልጽ ከም ዘሎ እዩ ዝሕበር። ፕሬዚደንት ዜሌንስኪ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ንዕደቱ ብሩስያ ምጅማሩ ከም ተቃወሞ ማዕከናት ዜና ከቃልሓ ጸኒሐን። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያ ብጉዳይ ኩናት ዩክሬን ኣሳቢበን ሃገራት ምዕራብ ኣብ ልዕልያ ንዝወስድኦ ናይ እገዳታት ምብራር ዲፕሎማስኛታትን ስጉምቲን እትህቦ መልሰ ግብሪ ኣሕይላቶ ከም ዘላ ተቓሊሑ። እዚ ዝተሓበረ መንግስቲ ሩስያ 27 ሚያዝያ ዘውፅኦ መግለጺ 287 ኣባላት ባይቶ ብሪጣንያ ናብ ሃገሩ ከይኣትዉ ድሕሪ ምእጋዱ እዩ። ብዘይካዚ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ብዝሃቦ መግለጺ 3 ኖርዌጃውያን 8 ጃፓናውያን ዲፕሎማስኛታት ካብ ሃገሩ ክወፁ ትእዛዝ ከም ተዋሃበ እውን ኣፍሊጡ። ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ብሪጣንያ ን386 ኣባላት ታሕተዋይ ባይቶ ሩስያ ናይ ምእጋድ ኖርዌይን ጃፓን ድማ ሩስያውያን ዲፕሎማስኛታት ናይ ምብራር ስጉምቲ ከም ዝወሰዳ ዝሕብሩ ጸብጻባት እዚ ስጉምታትን ሩስያ ዝሃበቶ መልሰ ግብርን ነቲ ብጉዳይ ኩናት ዩክሬን ኣብ መንጎ ሃገራት ምዕራብን ሩስያን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ዝዕርግ ምዃኖም ዝገልጹ። መንግስቲ ሩስያ ብ25 ሚያዝያ እውን ከም መልሰ ግብሪ ናይቲ መንግስቲ ጀርመን ዝወሰዶ ዲፕሎማስኛታቱ ናይ ምብራር ስጉምቲ 40 ዲፕሎማስኛታት ጀርመን ከም ዘባረረ ይዝከር። መንግስቲ ናይጀርያ ብሃገሩ ገኒኑ ዘሎ ንመባደልቲ ዝካየድ ጭወያ በርቂ ዜጋታት ምግታህ ተሪር ሕጊ ኣውፅዩ። ኣብቲ ገበን ዝተዋፈሩ ብሓፈሻ መባደልቲ ንምሕታት ተምሃሮ ንዝጨውዩ ድማ ብፍላይ ክሳብ ሞት ዝበጽሕ ፍርዲ ከም ዝብየን መንግስቲ ናይጀርያ 27 ሚያዝያ ብወግዒ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ኣፍሊጡ። መባደልቲ ምኽፋል ገበን ምዃኑ ዘነጸረ መንግስቲ ናይጀርያ ነቲ ተግባር ክፍጽሙ ኣብ ልዕሊ ዝተረኽቡ ዜጋታት ክሳብ 15 ዓመት ማእሰርቲ ክፍረዱ ወሲኑሎም። ኣብ ናይጀርያ ካብ ወርሒ ታሕሳስ 2020 ክሳብ ወርሒ መጋቢት 2021 ልዕሊ 760 ተምሃሮ ከም ተጨወዩ መብዛሕትኦም ድማ መባድልቲ ተኸፊሉሎም ነጻ ከም ተለቁ ጸብጻባት ሃገር ይረዱ። መንግስቲ ናይጀርያ እቲ ገበናት ብዝፈጠሮ ጸጥታዊ ስጋት ኣብቲ ብብዝሒ ዝኽሰተሉ ሰሜናዊ ዞባታት ብርክት ዝበላ ኣብያተ ትምህርቲ ናይ ምዕጻው ስጉምቲ ከም ዝወሰደ ይፍለጥ። ሰራዊት ፈረንሳይ ቀዲሙን ሰራዊት ማሊ ኣብ ዝርከቦ ማዓስከራት ስለያዊ ንጥፈታት የካይድ ከም ዘሎ መንግስቲ ማሊ ወይሱ። መንግስቲ ማሊ እቲ ዘይሕጋዊ ምዃኑ ዝገለጾ ስለያዊ ስራሕ ንሉላውነት ሃገሩ ባሉታ ዝጸሉ ምዃኑ ብምጥቃስ ደጊሙ ከይካየድ ጸዊዕሎም። ሰራዊት ፈረንሳይ ነቲ ንኣሳት 10 ዓመታት ዝሰፍረሉ ኣብ ሰሜናዊ ሸነኽ ማሊ ዝርከብ ማዓስከር ኣብ ዝሓለፈ ሰሙን ሰራዊት ማሊ ከም ዝረከቦ ይዝከር። ፈረንሳይ በመሰረት ሕቶ መንግስቲ ማሊ ካብ 2012 ወታደራት ኣስፊራትሉ ንዝነበረት ማዓስከራት ከተረክብ ምጽንሓ ዝፍለጥ ኮይኑ
ኣብ ቀረባ እዋን ካብቲ ሃገር ጠቕሊላ ክስሕብ መደብ ከም ዘለዋ ይጥቀስ ይኹን እምበር ፈረንሳ ኣብ ካልኦት ሃገራት ዞባ ሳሕል ተካይዶ ዘላ ወታደራዊ ወፍሪ ክትቅጽሎ ምዃና እትሕብር ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ዞባ ሳሕል ድማ ብፍላይ ዝካየድ ዘሎ ግዳማዊ ወታደራዊ ምትትታው ሽበራውያን ካብ ምጭጫ ሓሊፉ ካልእ ዘምጽኦ ፋይዳ ከምዘየለ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይገልጹ ኣሜሪካ ብ26 ሚያዝያ 4 መርከብ ውግእ ብማያት ደሴት ታይዋን ብምሕላፋ ቻይና ቁጥዓ ገሊጻ ነቲ ስጉምቲ ተኽቷኺ ክብል ዝገለጾ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ሃገሩ ኢዳ ኣጣሚራ ከምዘይትዕዘቦ ኣጠንቂቑሎ ኣሜሪካ ወርሓዊ ብገምጋም ሓንቲ መርከብ ውግእ በቲ ማያዊ ኣካል ከም ትሕልፍ እዚ ድማ ነቲ ምስ ቻይና ዘለዋ ዲፕሎማስያዊ ዘይምቅራው መሊሱ የኽርሮ ከም ዘሎ ጸብጻባት ይረዱ እዚ ጥራይ ዘይኮነ ኣሜሪካ ምስ ደሴት ታይዋን ትኽትሞ ዘላ ወተሃደራዊ ውዕላት ነቲ ኩነታት ካልእ ኣንፈት ከትሕዞ ከም ዝኽእል ይእመት እዚ ተደጋጋሚ ዘይሕጋዊ ንጥፈታት ቻይና ኣብ ልዕሊ ደሴት ታይዋን ሓይሊ ክትጥቀም ከየገድዳዮም ሓያሎ ወገናት ስግኣቶም ዝገልጹ ኣሜሪካ ንፖሊሲ ሓንቲ ቻይና ከተኽብር መንግስቲ ቻይና ብተደጋጋሚ ክትጽውዕ ጸኒሑ ዘሎ ኢስራኤል ትማል 27 ሚያዝያ ብከባቢታት ርእሰ ከተማ ዶማስቆ ሶርያ ብዘካየደቶ መጥቃዕትታት ሚሳይል ሰብኣዊ ክሳራ ወሪዱ ብሰንኪ መጥቃዕቲ 5 ኣባላት ሰራዊት ሶርያ ዝርከቦም ብውሕዱ 9 ሰባት ከም ተቐትሉ ማዕከናት ዜና ሶርያ ኣፍሊጠን በቲ መጥቃዕቲ ሓያሎ ካልኦት ከም ዘቆሰሉ ዝሓበሩ ጸብጻባት እቲ ፍጻመ ኢስራኤል ኣብዚ ዓመት እዚ ኣብ ልዕሊ ዕላማታት ሶርያ ካብ ዘካየደቶ መጥቃዕትታት እቲ ዝዓበየ ክሳራ ዘውረደ ምዃኑ የረዱ እዚ ሓድሽ መጥቃዕቲ ኣብ ሶርያ ንዝርከብ ማዓስከራት ኢራን ዕላማ ዝገብረ ምንባሩ ዝግለጽ ዘሎ በዚ ድማ ብመንጎ ኢስራኤልን ኢራንን ንዘሎ ወታደራዊ ወጥሪ መሊሱ ከኽርሮ ከም ዝኽእል በኣጉ ይእመት ሓለዋ ሰውራ ኢራን ከም መልሲ ግብሪ ናይቲ ኢስራኤል ኣብ ልዕሊ ዕላማታቱ ትፍጽሞ ዘላ ተደጋጋሚ መጥቃዕትታት ኣብ ርእሰ ምምሕዳር ዞባ ኩርዲስታን ናይ ኢራቅ ከም ዘሎ ኣብ ልዕሊ ዝገለጾ ጸጥታዊ መደበራት ኢስራኤል መጥቃዕቲ ከካይድ ጀሚሩ ከም ዘሎ ይፍለጥ ናይ መወዳእታ ዜና ማእከል ጠፈራዊ ምርምር ኣሜሪካ ማለት ናሳ ብሕታዊ ኩባንያ ስፔስ ኤክስ ብዘማዕበላ መንኮርኮር ተጠቒሙ ትማል 27 ሚያዝያ 4 ጠፈርተኛታት ናብ ኣህጉራዊ መደበር ከም ዝለኣኸ ሓቢሩ እቶም 3 ኣባላቱን ሓንቲ ኣባል በዓል መዚ ጠፈር ኤውሮጳን ዝኾኑ ጠፈርተኛታት ኣብ ምርምርን ምትዕርራይ ናይቲ መደበርን ከም ዝዋፈሩ ናሳ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጡ እቲ ዕዉት ምንባሩ ዝተገልጸ ጉዕዞ ንብቕዓት ናይቲ ምስ ኩባንያ ስፔክስ የቕሬታ ንብቕዓት ናይቲ ምስ ኩባንያ ስፔስ ኤክስ ብምትሕባር ዝካየድ ዘሎ ጠፈራዊ ጉዕዞ ዘመስክር ምዃኑ ናሳ ኣብ መግለፂኡ ሓቢሩ ዘሎ እቲ ጉዕዞ ጠፈርተኛታት ሃገራት ምዕራብ ነቲ ናዛይደ ዝመጽእ ዘሎ ጠለብ ብሕታዊ ጠፈራዊ ጉዕዞ ልዑል ደገፍ ከም ዘለዎ ክኢላታት ተዓውዲ ይሕብሩ ዜና ንምዛማር ሳ ዜና ክደግመኩም ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ብሩስያ ናይ ስራሕ ምብጻሕ ይፍጽም ኣሎ መደበር ፈልሲኑ ዞባ ሰገነቲ መደባት ምግራብ ምዕዋዝ ምስገና አበርክቶ ትገብር ኣላ ኣብ ዞባ ማእከል ኣብ ተምሃሮ ዝቐንዓ ሰምሮታት ሕጊ ተኻይዱ ኣብ ዜናታት ወጻኢ ኣብ ኩናት ዩክሬን ዝግበር ምትትታው ተሪር ወታደራዊ መልሲ ግብሪ ከም ዝወሃቦ ፕሬዝደንት ፑቲን ኣጠንቂቖም ዋና ጸሓፊ ሕብራት ሃገራት ኩናት ዩክሬን ምፍታሕ ዲፕሎማስያዊ መራጺታት ቀዳምነት ክወሃቦ ጸዊዑ መንግስቲ ናይጄርያ መባርርቲ ንምሕታት ዝካየድ ጭውያ በርጌስ ንምፍታሕ ተሪር ሕጊ ኣውጁ ዝኸበርኩም ተዓዘብቲ ነስዓ ዝተዳለወ ዜናዊ ሰናዶ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስገን ዕለታዊ ዜና ስፖርት ስዒቡ ዝቐርብ መደብ ይጎገነ ግን ሰላም